وبالوالدين إحسانا أمس بيزي جار الله زمك شري سنتار جار الله خداي سن همساي زمك شري اوس مفسر قرآن 30 سال تک تفسیر قرآن مکمل کیا کتن ورین ترہن ورین تفسیر قرآن تفسیر زمک شری مگر او زنگی نشمارون زنگی آسسنا آت زنگی یل پرسن والے پرسس زنگ کچھے دبنے ماج نیم زنگ دبیس موچھا زنگ نیون دبنے کھا ماج نیم زنگ دبیس کس پٹ دبنے بونو بچپنس من اوسس گندن سڑ سوت جانور سوت ماج پی نظر می اوس می سڑیا گئی کونسی جانور زنگ کرمز پنداو راز کرمز بوسس لمن ماج پی نظر دپن نئی میان گوبرا منا کر جانورن تکلیف وات ناونس رفیق شفیق پیغمبر جناب محمد رسول اللہ دنیاس پیتن یک سیرتس کن نظر تمن چلی ہے زونی گرہن تمن اچھن پرد توی تم اسلام ون دہشت گرد اگر تمن پتہ آس ہے یہ کت شفیق دین تھوج اس پامت اک مسلمان تھوج حض تھوج تھیو شاکی دون پھش گمخار پیغمبر دراؤ صلی اللہ فرمونے سے جانور استھی شراکی پھاش دین والے امس دیکھ دوہر موت دوپن نہ حض یہ کیا گو دوپنس مارنے بروٹھی ماری ہن امس تھی شک دون شراکی پھاش چشینا جسمس مز دلی دل کو اچھی گومت دل کو اچھی گومت ارحمو من فی الارض یرحمو من فی السماء اللہ اکبر اللہ اکبر اے زمین اس پر روزن والو یم زمین اس پر چو روزن تمن سے کریو رحم رحم کریو آسمان اس پر روزن وول اگر یمن زمین اس پر روزن والن سے رحم کرون کیا کریون رحم آسمان اس پر روزن وول یہ اس تعلیم غم خار پیغمبر جناب محمد رسول اللہ مگر یہ اس ماجی تل پاتا آج کل چھ پاتا آج چھ پاتا نا دبنے جار اللہ دبنے زگوبرا جانورن تکلیف دینا سمنا کرمت غم خار پیغمبر جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دل اس ماجن ہند روک مالن ہند روک ہن مکلیو اس ون مالس تھی سگریٹ چوان زٹھس تھی سگریٹ چوان ون اس مولوی ہند کیتھام روب مولویو تہ کور کردار پن تیت پیش ون مولوی تہ ویتن ات سلسلس اندر مولوی تھی ون سگریٹ چوان مچھ فکر ترن گو کیا یت قوبس ون حیا مکلیومت مکلیومت ماج کور آلو چر لگو رکت دپن نہ یہ شوبہ نا کی ماج ہند اس نا روب موچائے اندر بچہ یہ اس نا تمت ثڑ آلس مز مگر پندہ اس روزمت اویزان ام دس بی پندہ ای تھا سڑے اس نا پتا شکاری ون سڑے کور پن پان آلس مز پیش ام لوم زور پام زنگ آئی ٹھنت ماج وچ دس یہ امس ست کورک یہ دہ وچن پروردگار یہ ثن ماج زبان نیرت جار اللہ قافلس ست پکان اور اکس جائے پیو اونٹ پہ بن تیل اس تھی آج وچان میڈیکل سائنس تیل اس یوت ایڈوانس میڈیکل سائنس تیل اس لپر سکان جار اللہ دپک زنگ سے گمت انفیکٹڈ اگر نا زنگ ٹک سوری جسم گھی انوالو سوری جسم اگر جسم کی بچا زنگ سے ٹن دس پکو مگر یہ زنگ ٹن طبیب دس موجی کیا گیا موجی کیا کریاو میں میں نیت زنگ پن زبان کورت بد اگر ام سن تعارف آسیت کے پنس اولاد دمت تمس آسے پتہ اگر ماجی ہند چشم اس آسمان اعلیٰ کن بہ ہوں پتہ بال بچ لگت یل میں تعارف وچ یار اللہ سن